جميع الناس، دايم وخيراته علينا توالى، يعطي عطايا ما لها حد وقياس، هو الوحيد المتصف بالكمالة، نركع ونسجد له وله نخضع الراس، من دون ذكره ما يطيب المقالة، من دون ذكره يدخل القلب وسواس، وترى القصايد يا الربع ما تحالى، يما ذهب ولا بصدير ونحاس، اشوف بعض الناس جاهم هباله، الكل منهم صار في الشعر محتاس، لدق سلفه واصل الاشتغاله، وورد بيوت ما بناها على اساس، وقام يتهايل. اشوف بعض الناس جاهم هباله، كثير الشعراء اللي يطلعون في الاعلام حرق يتسبح وهذه، من دون ذكره ما يطيب المقالة، من دون ذكره يدخل القلب وسواس، وترى القصايد يا الربع ما تحالى، يما ذهب ولا قصادير ونحاس، اشوف بعض الناس جاهم هباله، الكل منهم صار في الشعر محتاس، لدق سلفه واصل الاشتغاله، وورد بيوت ما بناها على اساس، وقام يتهايل مثل طعس هياله، تصنف السكران لما شرب كاس، والشعر ما يكتب لي مجاله، ولا خير في شعر بلا وجه واحساس، والشعر خرقابه بروس الجباله، وما لقيت تنزل وتدفن الاطعاس، بعض الشعر يفقع كبوت الجماله، يجيك بالاحباط ويجيك بالياس، وبعض الشعر صافي سوات الزلاله، يمكن يزيح الهم ويخفف الباس. وهذه نصيحة، بعض الشعر صافي سوات الزلاله، يمكن يزيح الهم ويخفف الباس، وبعض الشعر صافي سوات الزلاله، يمكن يزيح الهم ويخفف الباس. وما خدمت المجتمع لا تسالى، لبست ثوب النقد من فوقك الباس، ومن لا خدمت دينه على كل حاله، الموهبة عندك قريبه وما خدمت المجتمع لا تسالى، وما خدمت المجتمع لا تسالى، لبست ثوب النقد من فوقك الباس، ومن لا خدم دينه على كل حاله، الموهبة عندك قريبه للافلاس. وهذه نصيحة يا سكون الرجالة، ترى العمر فوات والوضع حساس، تلفنا الدنيا سوات المحالة، وعمر الفتى لو عاش لحظات وانفاس، اياك تنسى ساعة الارتحاله، لحانت الساعة وتبينا الاجراس، وابعدت عن عصر الترف والدلالة، وشفت الذنوب اللي جديدات وامراس، مرت على عينك سوات الخيالة، متصنفه من عده اشكال واجناس، تبغى الرجوع ومطلبك مستحاله، هيهات لك سكران واخماس واسداس، اما بجنه مع وجيه تلاله، بيض تلاله ما مشت درب الاجناس، ولا الجحيم اللي تزيد اشتعاله، يصخر لهبها قاسي العزم والباس، اما بجنه مع وجيه تلاله، بيض تلاله ما مشت درب الاجناس، ولا الجحيم اللي تزيد اشتعاله، يصخر لهبها قاسي العزم والباس، ويا رب ثبتنا نهار السؤاله، ورحمتك يا ربي عقب يطفى الانفاس.